تو کمیونسٹ یا ہدا ءَ نہ منئے، شما اے گپ اشکتہ، بلے ہما مردم کہ ہدا ءَ نہ منی، آئی ءَ وا ایتھیسٹ گوشنت۔ کمیونزم کجا چہ اتکا و کمیونزم چیا گوشنت؟ مرچی ہمشی بارے ڈسکس کنیں۔ Más tristes aún es ما ارزانی ءَ بگوشاں، کمیونسٹ ہما مردماں گوشاں کہ پوریں دنیا ءِ توکا برابری ءِ گپا جاں کہ درائیں انسان دنیا ءِ توکا برابر بہ باں، ہر کساں ہما حق برساں۔ چونا راجدپتر ءِ تہا ما بچاریں، وہدے انسان گارانی توکا بوتگاں، آ وہداں اوں ہمے ترتیب بوتگ۔ ملکا شتگاں، شکاری کتہ، درائیں چیز یک جاگہ بار بوتگاں و برابری بوتہ آ ٹیما۔ نوں پمشکا آئی ءَ گوشاں پریمیٹیو کمیونزم۔ بلے انسان کہ ہمینچو دیمروی کناں، حرص، لالچ زیادہ بی۔ نوں پمشکا انسان وتی ضرورتا چہ گیش چیز جمع کنگ بندات کننت۔ نوں پمشکا اودا چہ کلاس سسٹم بندات بیت کہ طبقاتی نظام ہمودا چہ کیت انت، چوکہ امیر امیر تر باں و گریب گریب تر بوان بنت انت۔ کشت و کشاری ءَ رند اے چیز بندات بنت انت۔ وہدے کہ یک مسترے کیت انت، آ ایدگہ مردماں کار گری کہ شما کار بکنے و آ اے مزدور کار کناں ہمدا و آ چیزاں جمع کناں باں و دیما بہائی کننت۔ نوں ہمدا چہ یک سرجمیں نظامے بندات بیت۔ اگاں ما بچاریں اے روانک ءَ ہمے سسٹم داں کہ انڈسٹریل ریولوشن کہ کیت ایں ویسٹ ءِ توکا، سک باز مشینری کہ انڈسٹری لگی، ہمے ٹیما انسان زیادہ ایکسپلائٹ کنگ بنت ایں، آ زیادہ کار گرگ بنت ایں۔ اے مزدور کہ انڈسٹریزانی توکا رواں، اے 12، 16 گھنٹہ ہمودا کار کنگا آں، او ایشاں زر چیز ہمینچو رسی بس زندگ بہ باں۔ بلے ہما مردم کہ آیاں فیکٹری جتگاں، ہما کہ مالکاں، اشانی درائیں زر و فائدہ ہماہاں رسگا انت۔ اشانی خلاف ءَ سک باز چیز نبشتہ کنگ بیت انت، بلے ہما شرتریں چیزا نبشتہ کننت آ کارل مارکس و فریڈرک اینگلز بنت انت کہ 1848 ءَ اے دوئینانی کتاب کیت انت کہ آئی ءَ کمیونسٹ مینیفیسٹو گوشاں۔ و ہمیشی توکا اولی رندا اے چیزا ایکسپلین کناں کہ مارا اے نظام مٹ کنگی انت۔ اے کلاس نظام کہ بنائینتا، یکے ہما امیریں، آئی ءَ برجوازی ءِ نام ءَ دیاں، و دومی بزگ ہمے کار کنگایاں، مرتاں، عذاباں، 24 گھنٹہ ہمے فیکٹریز توکایاں، اشاں چی نام داں؟ پرولیٹریٹ۔ و گوشنتی کہ اگاں یک چاگردے مٹ کنگی، آ چاگرد ءِ مٹ کنگ ءِ واسطہ المی کہ آئی ءِ معاش، اکانومی ءَ ما مٹ بکنیں۔ آ گوشی یک چاگردے ءِ توکا درستاں چی شرتریں چیز آئی ءِ چی؟ اکانومی، کہ آئی ءَ بیس ءِ نام ءَ دنت، کہ یک چاگردے ءِ بیس، بنیاد آئی ءِ اکانومی۔ و دومی چیز سپر اسٹرکچر آئی ءِ نام ءَ دنت کہ آئی ءِ توکا سیاست، مذہب، دود و ربیدگ، رسانکدر، میڈیا، اے درائیں چیز ہوار بنت۔ و مارکس گوشی انقلاب ءَ مزدور کارنت، ہما کار والا طبقہ، ہما پرولیٹریراں، اے انقلاب آشوب ءَ ہما کارنت۔ نوں پمشکا آ گوشی کہ the worker of the world be united، کہ دنیا ءِ توکا ہمینچو مزدوراں شما پاد بیائے، اشانی خلاف ءَ وتی چیناں بسندے۔ نوں شمئے قوما نوں یک شریں انقلابے کیت۔ او آ یک نظامے دنت، یک معاشی نظامے۔ ہمے معاشی نظام ءَ کمیونزم گوشنت کہ آئی ءِ توکا ہچ کلاس سسٹم نہ بیت۔ گریب، امیر، اے وڑیں چیز ختم بنت۔ آ اودا زر ءِ سسٹم نہ بیت۔ اودا مین آف پروڈکشن ءَ کہ ہما چی چیز بنی، فیکٹری بہ بنت یا کہ کارخانہ، مشینری بہ بنت، اے درست پرائیویٹ مہ بنت، یک مردمی ءِ دستا مہ بنت، بلکیں سرکار ءَ گون بہ بنت و عوام ءِ بہ بنت۔ و آ ملک ءِ توکا کس ءَ وتی پراپرٹی نہ بیت، کس ءَ وتی گاڑی نہ بی، کس ءَ وتی لوگ جاگہ نہ بنت۔ اودا چونیں درستاں ایکوالٹی بہ بیت۔ اودا سرکار بیت، سرکار درستاں زوریت و درستاں ڈیوائیڈ کن، بار و بانگ کن مردمانی سرا۔ اے قصہ روانکاں ایش سرا باز گپ و چیز بیتیں، یک فلسفہ شروعاتا یا لیکہ بیتیں۔ بلے ایشی اصلی رنگا ما گندیں 1917 وہدے کہ USSR ءَ بولشوک ریولوشن کیت، اودا لینن ایشی ءَ لیڈ کنت و دیما کیت و درستاں پاد کنت کہ ما اے درائیں چیزاں پچ گریں و ما وتی یک کمیونسٹ کنٹری جوڑ کنیں۔ و ہما روچا چہ رند USSR communism ءِ ناما گوں یک جاگہ بیتی و پوریں دنیا ءِ توکا کمیونزم ءِ سرا ہمینچو چیز بیتی، آئی ءَ لیڈ USSR۔ و رندا ای چائنا، کیوبا، نارتھ کوریا، ایسٹرن یورپ ءِ بازیں ملک ہم ایشی ءَ زورگ ءِ کوشش کن۔ مذہب ءِ بابت ءَ کارل مارکس وتی کتاب ءِ توکا گوشی کہ religion is a opium for the people، کہ مذہب، نیک راہی انسانانی واسطہ اپیم ءِ پیمائیں، ڈرگس یا نشہ ءِ پیمائیں۔ آ اے واسطہ اے چیزا گوشی کہ ہما وہداں کہ کرسچن بنتیں، ہما کہ پوپ باں، آ لس مہلوکا ہمینچو ریپیناں، آ گوشاں کہ شمارا عبادت ہم کنگی، بیائے مارا زر بدیے، ما شمئے واسطہ عبادت کنیں، شمئے واسطہ معافی لوٹ۔ و مذہب کمیونزم ءِ خلاف ہما وہدا بیتیں، وہدے کہ USSR روتیں افغانستان ءَ، و امریکہ ہم رو کہ منا کمیونزم کاؤنٹر کنگی، ایشانی خلاف کنگی، گڑا آ چونکا ہمے افغانستان ءِ بارڈراں امریکہ قرآن پبلش کن، مہلوکاتاں داں کہ شما ایشاں بوان ئے، درستاں کوشش کن کہ مذہبی بہ بنتیں۔ و ہما وہدا گوشی کہ اے اتکگاں، اے کمیونسٹ ءَ برابری، معاشی نظام، اے درائیں چیزاں یلہ داں، بس یک ٹرمے ایشانی ذہن ءَ نادینی کہ کمیونسٹ ہما مردماں گوشاں کہ ہدا ءَ نہ مناں۔ نوں ہما وہدا چہ بگر داں کہ مروچی مئے ذہن ءَ اے چیز نشتہ کہ کمیونسٹ بس ہما مردماں گوشاں کہ ہدا ءَ نہ مناں، آئی ءِ معاشی نظام، آئی ءِ برابری، آئی ءِ ایکوالٹی، درائیں چیز مردماں بیال کت۔ اگاں ما بچاریں مروچی کمیونزم یک شریں رنگے ءَ پرچہ دنیا ءِ توکا نیست انت؟ آئی ءِ یک وجہ ایشی کہ یک اے لیکہ ای بوتا، یک یوٹوپین آئیڈیا ای بوتا۔ یوٹوپین آئیڈیا ہمیشی ءَ گوشنت کہ یک پرفیکٹیں آئیڈیا کہ اے وڑ بہ بی، انصاف بہ بی، درائیں چیز برابر بہ باں، مہلوک ءَ شر بہ باں۔ اے سکیں یک خیالی چیزے۔ نوں پمشکا ایشی ءَ وھدے پریکٹیکلی کنگ اے سک گرانی دنیا ءِ توکا، پمشکا ہمینچو مہلوکات ءَ ٹرائی کتا ہرچ ملکاں، آ یک شریں رنگے ءَ کامیاب نہ بوتگ۔ او ایشی دگہ یک سوبے ایش انت کہ وھدے تو گوشے درائیں مردماں برابری ءَ ما بچاریں، اودا کمپٹیشن کم بی، یک مردمے سک باز کار کنگا انت تو آئی ءَ اوں ہمینچو چیز دے، ہمینچو گاڑی دے، یا کہ آئی ءَ ہمینچو سہولت دے، یا کہ ہچ کنگا نہ انت، آئی ءِ قابلیت ءِ حساب ءَ تو اوں آئی ءَ ہمینچو چیز دے۔ گڑا آ اودا چی بی؟ اودا کمپٹیشن کم بی۔ اگاں نوں ایدگہ ما ملکاں بچاریں، ادا کیپٹلزم است انت، ادا کمپٹیشن زیادہ انت۔ ایلان مسک برے چیزے بنائینگا انت، برے مارک زکربرگ چیزے بنائینگا انت، بل گیٹس چیزے بنائینگا انت۔ او ایشی سرا دگہ یک نگدے اے کننت کہ ایشی ہما پولیٹیکل سیاسی سسٹم اے مدام یک ڈکٹیٹرے ءِ دستا انت۔ چوکہ ما بچاریں لینن بہ بی، ماؤ بہ بی، یا کہ نارتھ کوریا ءِ نظام ایں، بس اودا یک پارٹی بیتیں، آ درائیں چیزاں کنٹرول کن۔ نوں ہمیشی وجہ ءَ چہ آئی ءِ جست کنوک گڈ سرا کس نہ بیتیں۔ او اے وڑیں نظام ءِ توکا کرپشن ءِ ہم سک باز چانسز کاینت۔ بلے ما بچاریں کمیونزم ءِ یک سکیں شریں چیزے اے بوتا کہ آ یک کیپٹلزم ءِ ہلاپ ءَ بوتا۔ انوں ما بچاریں کمیونزم ءِ بازیں چیز ملکاں زرتگاں، چوکہ مفت ایجوکیشن بہ بیتیں، صحت بہ بیتیں، آئی ءَ چہ شرتر ایش پیسرا بوتا کہ ملکا ایکسپلائٹ بوتگاں، مرچی کہ اے آ اسٹینڈرڈ اے کتا کہ ملکا 8 گھنٹہ کار بکناں، چدو گیشتر تو اشاں کار گپت نہ کن، اے ہمودا چہ لیکہ اتکا، ایدگہ نوکیں ملکاں اے زرتگاں۔ نوں کمیونزم یک شوکیں لیکہ اے، ملکا سرا انگا کار کنگا آیاں، نوکیں ماڈرن کمیونزم ءِ رنگا ملکا سر ریسرچ کنگا آیاں، گپ کنگا آیاں، چوکہ لوئی التیوسر ایں، انٹونیو گرامچی او دگہ سک باز مردم ہستاں کہ اے پڑا کار کنگ۔ او کمیونزم ءِ شوقی اے بوتا کہ آئی ءَ چیز داشتگاں و یک نوکیں رنگے دنیا ءِ دیما آورتا۔ بلے گپ ہما انت کہ کمیونزم ءِ بزانت اش انت کہ دنیا ءِ توکا برابری بہ بیت۔